العالمين. هڪ دفعي امان عائشه پاڪ منجهند جو پنهنجي گهر جي صحن ۾ بيٺي هئي. سج به پوري آب و تاب ۾ چمڪي رهيو هو. امان عائشه آسمان ڏي نهاري ڪري چيو هو، آسمان ناز نه ڪر، نخرو نه ڪر. توکي به رب سج ڏنو آ، پر مون کي به رب سج ڏنو آ. لنا شمس وللآفاق شمس. آسمان توکي به سج آ، اسان کي به سج آ. پر ياد رک تارو سج صبح جو اڀرندو آ. تغرب بعد العشاء مغرب کان بعد لهي ويندو آ. پر اسان کي جيڪو رب محمد مصطفيٰ جي صورت ۾ سج ڏنو آ، جيئن جو اسان جي سونهن جي نبوت جو سج اڀريو آ، ته قيامت تائين ان کي غروب ايندو ئي ڪونه. ڏينهن جو ته چمڪي ٿو پر تطلع بعد العشاء رات جو به ائين ٿو چمڪي جيئن ڏينهن جو چمڪندو آ. محبت رکبي آ حسن جي ڪري. ٻڌايو مسلمانو نبي سين کان وڌيڪ سهڻو ڪائنات ۾ ڪير آ؟ ايڏا سهڻا هيا اسان جا سائين. هڪڙو نبي جو صحابي چوڏهينء جي چنڊ ڏي به نهاري پيو، وري سائين جن جي چهري مبارڪ ڏي به نهاري پيو. آخر فيصلو ٿو ڪري. ڪا الله واري ان جو فيصلو هنن لفظن ۾ بيان ڪيو آ. چوي ٿو چاند سي تشبيهه دينا يه ڀي ڪوئي انصاف آهي. چاند ڪي منهن ۾ ڇايا هي مدني ڪا چهرا صاف. صحابي فرمائي ٿو، چوڏهينء جي چنڊ ۾ ايڏو حسن ۽ جمال ڪونه هيو، جيڏو رب منهنجي محبوب جي چهري ۾ حسن ۽ جمال رکيو. محبت رکبي آ حسن جي ڪري. ٻڌايو مسلمانو نبي سين کان وڌيڪ سهڻو ڪير آ؟ ايڏا سهڻا هيا اسان جا نبي. امان عائشه فرمائي ٿي، هڪڙي رات منهنجي ٽوپي واري سوئي گم ٿي وئي. مان پنهنجي گهر ۾ سوئي پئي ڳوليان ته اچانڪ منهنجو سهڻو نبي، منهنجو دلبر نبي منهنجي گهر آيا. امان سحر فرمائي ٿي، سائين جن مسڪرايو ته دندان مبارڪ جي ايتري ته روشني ٿي وئي جو ان اونداهي واري ڪمري ۾ گم ٿيل سوئي به مون کي ملي وئي. دندان مبارڪ ڪيڏا برڪت وارا. اسان جي سائينء جو وات مبارڪ وارو پاڻي ايڏو برڪت وارو هو. حضرت ابوبڪر صديق جي کڙي کي لڳو ته نانگ جو زهر ويو. وات مبارڪ جو پاڻي ايڏو برڪت وارو هو. خيبر جي موقعي تي حضرت علي سين جي اکين ۾ پيو. حضرت علي سين فرمائي ٿو، انهي وقت ۾ منهنجي اکين جو سور ختم ٿي ويو. وري زندگي ڀر منهنجون اکيون اٿيون ڪونه. وري زندگي ڀر مون کي اکين ۾ سور ڪونه پيو. جيڪا بچپن ۾ نظر هئي، پڇاڙي تائين نظر ساڳي. وات مبارڪ جو پاڻي ايڏو برڪت وارو هو. صحابه فرمائن ٿا، اسان مديني ۾ کوهه کوٽيوسين، پاڻي کارو نڪري پيو. سائين جن کي عرض ڪيوسين، سائين پٿريلي زمين آهي، مهينن کان پوء پاڻي نڪتو آهي پر جر کارو آهي. فرمايو، پٽ گهٻرايو نه. صحابه فرمائن ٿا، سائين جن پنهنجي وات مبارڪ وارو پاڻي ان کاري کوهه ۾ جوئي ٿو ته کوهه جو پاڻي ماکي ۽ مصري کان وڌيڪ مٺو ٿو. وات مبارڪ جو پاڻي ايڏو برڪت وارو هو. حضرت قتاده بن نعمان جي اک ۾ تير لڳو، اک جو تارو وڃي هيٺ ڪريس. اهو چچريل تارو تريء تي کنيو پيو اچي، روئي پيو چئي پيو سائين اک نڪري وئي، سائين اک نڪري وئي. نبي سائين فرمايو قتاده گهٻرائين ڇو ٿو يا؟ يار اک کپئي يا جنت کپئي؟ چيسين ٻئي کپن، اک به کپي ته جنت به کپي. حضرت قتاده فرمائيندو، سڄڻو اک جو چچريل تارو اک جي جاء تي رکي ڪري لعاب مبارڪ جو لڳائي، هائو سهڻا تنهنجي لعاب مبارڪ جي برڪت. حضرت قتاده فرمائي ٿو، جيئن جو سڄڻ جي لعاب مبارڪ اک کي لڳي، اک جو آپريشن به ٿي ويو، زخم به ٺيڪ ٿي ويو، اک فٽ به ٿي وئي، ان کان به وڌيڪ سهڻي پئي لڳي. مان 70 سال جو پراڻو ٿي ويس، هن اک جي روشني گهٽ ٿي وئي، پر محمد مصطفيٰ جي لعاب لڳل اک جي روشني ساڳي. وات مبارڪ جو پاڻي ايڏو برڪت وارو هو. حضرت عاصم هڪ قاري هو، قرآن مجيد ۾ 7 قرائتون آهن، هڪڙي قرائت عاصم جي هئي، امام عاصم، ان جي وات ۾ خوشبو هوندي هئي ڏاڍي. شاگردن چيو، سائين توهان ڇا پيا کائو جو توهان جي وات مبارڪ ۾ ايڏي خوشبو آ؟ روئي ڪري فرمايو، پٽ اهو هڪڙو راز آ. ڪهڙو؟ فرمايو، هڪڙي رات مان قرآن مجيد جي تلاوت ڪري ستو پيو هوس، خواب ۾ محمد مصطفيٰ جي زيارت نصيب ٿي. سائين فرمايو، پٽ عاصم، اها زبان ته ٿوري ٻاهر ڪڍ ته مان محمد هن زبان کي چمي ڏيان، جنهن زبان سان تون الله جو قرآن ٿو. مان عرض ڪيم، سائين مان غلام توهان آقا، مان امتي توهان منهنجا سردار، مان اوهان جي زبان مبارڪ کي چوسيان. نبي سائين فرمايو، نه پٽ، تنهنجو قرآن رب کي ايڏو وڻي ويو آ جو منهنجي دل چئي ٿي ته مان محمد جي زبان کي چمي ڏيان. حضرت عاصم فرمائي ٿو، مان پنهنجي زبان ٻاهر ڪڍيم، سائين جن پنهنجي زبان مبارڪ منهنجي زبان سان ملائي، سائين جن جي وات مبارڪ وارو پاڻي منهنجي زبان کي لڳو، 20 سال ٿيا منهنجي وات مان خوشبو ختم ٿي وئي. وات مبارڪ جو پاڻي ايڏو برڪت وارو، اسان جي سائينء جا هٿڙا مبارڪ ايڏا برڪت وارا ها. مديني ۾ حضرت جليبيب سڀ کان وڌيڪ غريب مسڪين، صورت ۾ سادڙو، ان جي وري جٿم شادي ٿي، اها نياڻي مديني ۾ سڀ کان وڌيڪ حسين ۽ جميل، اهڙا رشتا به ٿيا. ان نياڻي کي هڪ جهڙيون چون پيون، جهڙي پاڻ هئين توکي گهوٽ به اهڙو ملي ها. شايد تو وڏائي ڪئي، تنهنجي ڪري توکي گهوٽ سادڙو مليو. ان نياڻي چيو، ادي منهنجي بختن سان ڪير مقابلو ڪندي؟ ڪنهن جي گهوٽ جو انتخاب ابي ڪيو، ڪنهن جي گهوٽ جو انتخاب ڀائرن ڪيو. مان قيامت جي ڏينهن سڄي دنيا جي عورتن تي سرخرو هوندس جو منهنجي گهوٽ جو انتخاب نبين جي سردار ڪيو. صحابه فرمائن ٿا، سائين کي خبر پئي هن نياڻي کي مڙس جي باري ۾ مهارون پيون ملن. سائين جن حضرت جليبيب کي گهرايو، پنهنجا هٿڙا مبارڪ حضرت جليبيب جي چهري تي گهمائي، سائين جن دعا جو گهري ته جليبيب ائين پيو چمڪي جيئن سج چمڪندو آهي. جليبيب جهڙو سهڻو اسان کي مديني ۾ ڏسڻ ۾ نه پيو. هٿڙا مبارڪ ايڏا برڪت وارا ها. الله اڪبر. مديني ۾ بارش پئي پوي، رات جي اونداهي. هڪڙي صحابي چيو ته گهر وڃان پر اوندهه لڳي پئي آهي، ڪنهن بتي جو بندوبست ٿئي. سائين فرمايو، پٽ اها لٺڙي مون کي ڏي. صحابي فرمائي ٿو، مان سائين کي لٺڙي ڏنم. نبي سائين پنهنجي برڪت وارو هٿڙو مبارڪ ان لٺ تي جو گهمايو ته لٺ ائين پئي چمڪي جيئن ٽيوب لائيٽ چمڪندي آهي. هٿڙا مبارڪ ايڏا برڪت وارا. حضرت جابر فرمائي ٿو، هڪڙي جنگ جي موقعي تي پاڻي ختم ٿي ويو، اسان پاڻيء جو چندو ڪيوسين، هڪڙو پيالو پاڻيء جو گڏ ٿيو. سائين جن پنهنجو هٿڙو مبارڪ ان پيالي ۾ جو وڌو ته سائين جن جي آڱر مبارڪ مان پاڻي ائين پيو وهي جيئن چشمي مان پاڻي وهندو آهي. جابر فرمائي ٿو 1500 مسلمانن اهو پاڻي پيتو به، وضو به ڪيوسين، سوارن کي به پياريوسين، پر پاڻي کٽي ڪونه پيو. حضرت جابر فرمائي ٿو هي ته 1500 مسلمان ها، پر رب محمد جو قسم جيڪڏهن لک مسلمان هجن ها ته سائين جن جي آڱر مبارڪ وارو نڪرڻ وارو پاڻي کٽي ڪونه ها. ۽ صحابه فرمائن ٿا اهو پاڻي جيڪو سائين جن جي آڱر مبارڪ مان نڪتو، ان پاڻي جو مقام الله وٽ زمزم کان به مٿي هو ته حوض ڪوثر کان به اهو پاڻي وڏو هو. هٿڙا مبارڪ ايڏا برڪت وارا ها. جنگ جي ميدان ۾ هڪڙي صحابي کي تلوار لڳي ٻانهن ڪٽجي وئي. لڙڪيس پئي. وري ٻي ٻانهن ۾ هٿ ۾ تلوار کڻي وري جهاد ۾ ويو. جنهن مهل هن ٻانهن تنگ ڪيس ته پير جي هيٺان لت ڏئي ڪري ٻانهن کي پٽي اڇلائي. وري جنگ ۾ ويو. محبت هن کي چئبي. خبر ئي نه پيس. جنهن مهل جنگ پوري ٿي پوء ڏسي ته ٻانهن ڪٽي پئي آ. پوء ميدان مان اها ڪٽيل ٻانهن ڳولي کڻي آيا. سائين جن کي عرض ڪيسين ٻانهن ڪٽجي وئي آ. پاڻ فرمايو پٽ گهٻراء نه، اها ٻانهن مون کي ڏي. سائين جن اها ٻانهن وٺي ٻانهن واري جاء تي رکي هٿڙو مبارڪ جو گهمايو ته اها ٻانهن اتي جو اتي فٽ ٿي وئي، ان کان به وڌيڪ طاقتور ۽ مضبوط بڻجي وئي. هٿڙا مبارڪ ايڏا برڪت وارا. اسان جي سائينء جو پسينو مبارڪ ايڏو برڪت وارو هو. پراڻي بي بي ام سليم سائين جن ان جي دعوت تي آيا ته اهي ته ستا پيا. سائين جن جي جسم مبارڪ مان پسينو مبارڪ موتين وانگر ٽمي پيو. ڪراڙي ڇا ڪيو جو ڪپهه جا ٻڙا کڻي سائين جن جو پسينو مبارڪ اگهندي اهي ٻڙا شيشي ۾ وجهندي پئي وڃي. ماين چيو، امان هي ڇا ٿي ڪرين؟ ڪراڙي کلي ڪري چيو، توهان پنهنجي پٽن کي شادي تي دنيا جو عطر هڻندو، پر مان پنهنجي پٽڙي کي شادي تي محمد مصطفيٰ جو پسينو مبارڪ هڻندس. جڏهن ان مائي جي پٽڙي جي شادي ٿي آ. پوء ڪپهه جا ٻڙا کڻي پٽ جي لٽن ۽ جسم کي ڌوئي ته سڄو گهر معطر ٿي ويو. عورت چيو، اما اها خوشبو تو ڪٿون آندي آ؟ ڪراڙي کلي ڪري چيو، هيء دنيا جي دڪان جي خوشبو ناهي، هيء نبي آخر الزمان جي خوشبو آ. امام غزالي فرمائي ٿو، ستن خاندانن تائين جيڪو به ٻچو ام سليم جي گهر ۾ پيدا پيو ٿئي، ان ٻچي جي جسم مان محمد مصطفيٰ جي پسيني مبارڪ جي خوشبو اچي. پسينو مبارڪ ايڏو برڪت وارو هو. اما عائشه فرمائي ٿي، جنهن ڪپڙي کي منهنجي محبوب جو پسينو مبارڪ لڳندو هو، اهو ڪپڙو ليرو ليرو ٿي ويندو هو، ڳري ويندو هو، پر ان ڪپڙي مان منهنجي سهڻي جي پسيني جي خوشبو ختم نه ٿي. پسينو مبارڪ ايڏو برڪت وارو هو. اسان جي سائينء جا وار مبارڪ ايڏا برڪت وارا هئا. مديني ۾ هڪ پراڻي صحابياڻي سائين جن جو وار مبارڪ دٻڙي ۾ ساڙي ڇڏيو. جيڪو به مريض اچي ان مائيء جي گهران پاڻي پي وڃي ته خوش ٿي وڃي. صحابه فرمايو، اما ڪهڙو نسخو پئي پاڻيء ۾ ملائين، ڪهڙو ڪک آ تو وٽ؟ ڪراڙي کلي ڪري چيو، ڇا جا نسخا، ڇا جا ڪک، ڇا جون دوائون؟ مون وٽ پنهنجي محبوب جو وار مبارڪ سانڍيل آ. جيڪو به مريض مون وٽ ايندو آ، مان سائين جن جو اهو وار مبارڪ پاڻيء جي پيالي ۾ ٻوڙي. اهو پاڻي جو مريض کي پياريندي آ ته وري زندگي ڀر اهو مريض بيمار ڪونه ٿيندو آ. وار مبارڪ ايڏا برڪت وارا. اسان جي سائينء جو ڪرتو مبارڪ ايڏو برڪت وارو هو. اما عائشه فرمائي ٿي، مديني ۾ ڪا مائي جو ڪو ٻار بيمار ٿيندو هو، مون وٽ کڻي اينديون هيون ته خوش ٿي ويندو هو. اما تو وٽ ڪهڙي ستي، ڪهڙي تو وٽ دوائي. اڳئين زماني ۾ قرآنيون هونديون هيون، انهن وٽ ستيون هونديون هيون، هٿ جون دوائون، ٻار بيمار ٿئي. ڪاڪڙي کي هڻندي ڪنن ۾ نڪن ۾ ٿوري وجهم ته خوش ٿي. هاڻي ته وري ڪراڙي مري وئي. اما عائشه فرمائي ٿي، مون وٽ ستي ڪونه هئي، مون وٽ دوا ڪانه هئي، مون وٽ پنهنجي سهڻي جو ڪرتو مبارڪ هو. سچي سبحان الله. جيڪي به مايون ٻار کڻي اينديون هيون، سائين جن جي ڪرتي مبارڪ جي باهوري مبارڪ پاڻيء جي پيالي ۾ ٻوڙي اهو پاڻي جو ٻار کي پياريندي هيس، وري زندگي ڀر اهو ٻار بيمار ڪونه ٿيندو.